مکی ماشاءاللہ کوئی 1.5 کلو، 1.25 کلو نے لگ بھگ۔ اے تکو، اے لبڑیا تلاپیا تکو نا، سائز چیک کرو اس نے پورے ہتھے روٹھا کتنا بڑا ہے۔ اتنا بڑا سائز، اتنا بڑا سائز جیسا بٹھا پورے منہ ہے روٹھا تکی سکنے ہو۔ ہتھا روٹھا جی۔ ہتھا روٹھا۔ ماشاءاللہ گڈ سائز لگا جی۔ اے ڈرنا جی لوڑا تھوڑا۔ ہاں جناب۔ باقی جالی وچ۔ السلام علیکم جی، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ ویڈیو نا کرنے آں آغاز۔ تساں پتہ ہے کہ اے دیہاڑے جیہڑے شکار آلے دیہاڑے نو پانی لہنا پیا، شکار لگنا پیا تلاپیا نا، ہن ٹھیک سائز اس نا لگنا پیا۔ اس تو علاوہ سنگھاڑا وی لگنا، 2، 2.5 نے لگ بھگ سائز او لگنا پیا۔ ماڑی پچھلی ویڈیو چ تساں تکیا ہوسی۔ تے اج میں آخیا چلو فیر اک ٹرائی مارنے آں، کیونکہ بجکلاں پیاں سی، اس مارے میں آخیا چلو اج فیر اچھنے آں، کیونکہ ہن جیہڑا اے پوائنٹ ہے نا، اے ساڑے ڈھوک کسراں نا ایریا چ میں اج آیا ہاں، ڈھوک کسراں نا ایریا چ ہے۔ اے تکی سکنے ہو۔ لاسٹ پوائنٹ ہے کہ اے ہور دو دیہاڑیاں بعد پانی اتھوں تھلے لگا جاسی، فیر پانی پورا ہے، تے فیر پانی اپنی سپیڈاں پر کھلسی کھنیرا جی تے۔ ہیں جی، میں آخیا چلو جی، کوئی اج شغل لائی ہے فیر۔ کل تاں آیا ساں، کل تاں میں اتنا تساں ویڈیو تکی ہوسی، اتنا تو کونی میں شکار کیتا، نہ بیٹھے ہاں۔ اصل کوئی جگہ کوئی مناسب نہیں لگنی سی، جتھا بیٹھا ساں اتھوں فیر اک واری اٹھی کھلتا، فیر اگے گیا، فیر اتھا نہیں کوئی۔ دوروں اگر تکو تساں کی جگہ بالکل صحیح دسنیاں، جس طرح کول جاؤ نا، اس طرح نہیں صحیح پتہ لگنا۔ بہرحال کہ اے جیہڑے پوائنٹ ہے، اساں پتہ ہی چے اگے وی ماضی وچ وی اتھا شکار کیتا تے ٹھیک شکار ہونا رہیا۔ تاں ہن تکنے آں، قسمت یا نصیب ہمیشہ میں بنا آں، جیہڑا قسمت جو ہے او لبسی۔ ہن جلے آں، ڈوراں شوراں لانے آں، تے تھوڑا جے کولوں وی تساں کی پوائنٹ نا ویو کرانے آں، ٹھیک ہے جی۔ تے پانی لہنا نا اے فائدہ ہے کہ تساں کی ویٹ شیٹ لبنے، پر اگلے گائی ماڑی ویڈیو تساں تکیا سی کہ اے کنڈیاں وی نال جیہڑیاں نالے ہونیاں ڈوراں، کیونکہ اتھا بہت ساریاں ڈوراں ہونیاں، شکاری حضرات جیہڑے اچھنے نا، انہاں ڈوراں جیہڑیاں ٹٹنیاں نا، او فیر اے پھسی جانیاں تھلے۔ ہن اے دو کنڈیاں، اک اے موتی تے نال ویٹ، ویٹ تے موتی چلو ساڑے کمے نے، باقی اساں انہاں کی گل کرنے آں کہ اتھا دبائی اوڑنے آں، کیونکہ جس طرح مال ڈنگر چرنے نا، او کنڈیاں انہاں نے منہ وچ نہ جان۔ اس مارے انہاں کی جیہڑا ہے نا، ضائع کری اوڑو۔ جے پانیاں سٹیاں، او مڑی تے اپر آئی جاسن۔ اس مارے انہاں کی چکڑے دبی اوڑنے آں، تاکہ کسے کی نقصان نہ دین، کیونکہ بڑی ڈینجرس چیز ہے اے۔ کیونکہ بڑی ڈینجرس چیز ہے اے۔ اگر مال ڈنگر سے منہ گئی تھی نا، تاں بڑا نقصان کرسی۔ باقی اے موتی تے ویٹ، کیونکہ اے سارے کم انہاں دو چیزاں۔ ٹھیک ہے جی، آج چکڑے پرن گے، اگے جلے آں پوائنٹ پر۔ میں ہاں حالی میں اتھے آیا جی، اتھے ماڑے تو پہلے ہی کوئی بندے اتھے بہی گئے۔ جگہ بڑی زبردست ہے اے، کیونکہ ادھر کھلا میدان، پانی ہے نا سارا، ٹھیک ہے، بہت زبردست جگہ ہے، بہت ہی زبردست۔ اے تکو، کیونکہ اے کس ہے، اتھوں کس بینڈ ہے، اتھوں بینڈ ہونا کس ہے کہ کس ادھر جانی ہے سدھی۔ فیر اے جی پار جیہڑیاں نا، اے پار باڑیاں نو ساریاں۔ ٹھیک ہے، اساں لانے آں ڈوراں ہن، تکنے آں فیر کیا شغل ہونا۔ ٹھیک ہے جی، ملنے آں تساں کی۔ ماشاءاللہ جی، چیک کرو جی، پہلے بائٹ تلاپیا نی، سائز تکو کتنا لگنا پیا، پورے ماڑے ہتھے روٹھا ہے۔ ٹھیک ہے، اس کی یعنی ایک چنگا سائز شامل ہونا، کیونکہ اس نا سائز تھوڑا جہا ہور بڑا ہوسی، اس تو بڑا نہیں ہونا۔ اے سائز تساں تکیا سی اکثر ویڈیو وچ، اس نا سائز تقریباً اتنا ہونا۔ او تھوڑا لوکا ہے، بہرحال ہے کہ اس نا سائز ٹھیک ہے، کیونکہ اج شکار جیہڑا زیادہ تر کہ اسے نا ہویا، کیونکہ لگنا ہی ہے زیادہ۔ تے اس ویلے اسے نے زیادہ چانس اتھا پینے نے۔ تے اس ویلے تقریباً اے اک ڈورا پر دو ہی لگیاں، مطلب دو کنڈیاں سے دو نال لگے سے۔ تے ادھر بھی کوئی چال ہونی بھی ہے، تکنے ادھر کا لگنا، تساں کی دسنے آں پھر۔ او میں، چلو جی۔ ماشاءاللہ جی، کوئی شکار لگا جی۔ اے ماشاءاللہ، تکی سکنے جی۔ اے ساڑے بھائی ہوراں کی ٹینگرا لگا۔ گڈ سائز۔ جی تکو جی، کڈو جی، کڈو جی، جنید صاحب کا لگا؟ کوئی سمجھ نہیں لگی رہی جی۔ واہ جی واہ، ایک تیر سے دو شکار جی تکو، ماشاءاللہ۔ دو دو۔ دو نتھو لگے جی۔ اج تے بڑیاں عینکاں ماریاں نی، کیا وجہ، اکھ خراب ہے کیا؟ او بس جی، ویسے گرمی ہونی نا۔ ہلا۔ ہاں، اکھیں دھپ لگنی چاہیے۔ اچھا، دھپ تے ہے کونی ویسے، چلو تساں نی مرضی ہے، آپ سٹائل ہونا بندے نا۔ سٹائل وی ہونا، لک اپ ہونی ہے۔ ہلا۔ جی۔ اے ہن لائی اڑو انہاں کی، کیسی سزا دینے پے ہو؟ انہیں لانے آ جی۔ کیا کرنا؟ سائز چنگا ویسے، کیا آخنے ہو؟ سائز زبردست ہے جی۔ پا پا نا پیس لگنا پیا۔ صحیح، مطلب کہ تلی کے کھانے لا۔ ہلا۔ جی۔ سارے لوک آخنے جی اے بچے نو، انہیں کی کونی پتا کہ انہاں نا سائز ہی اتنا ہونا۔ انہاں نا سائز ہی ہے یار۔ فل سائز جیڑا او بڑا اس نے رٹھا۔ گڈ ہوئی گیا جی۔ اے لپڑیا تلاپیا تکو نا، سائز چیک کرو، اس نے پورے ہتھے رٹھا کتنا بڑا ہے۔ اتنا بڑا سائز، اتنا بڑا سائز جے اساں بٹھار گئے ساں، اتنا بڑا سائز لگنا سی اتھے۔ تے فرسٹ ٹائم اتھے، مطلب فرسٹ ٹائم کیا، اگے تے لگن پونے رہے ہاں، پر اے ہے کہ اس سیزن چ میں اتنا بڑا سائز تکیا۔ ماشاءاللہ گڈ سائز ہے، تقریباً وی آکھی سکنے ہو تساں، تقریباً ماڑے تو بعد 600، 650، 500 گرام نا آیا۔ اتنا بڑا سائز ہے۔ اے تکو اس نے منہ اٹھایا، اے تکو اس نا منہ تکو، تے اے تکو کتنا بڑا ہے۔ ٹھیک ہے جی، منہ چھوڑ ساں تک ہے۔ اتنا بڑا سائز لگا۔ جیڑا بننا پیا ہن تکو رسیاں نال۔ اے وی اک ٹرک تساں تکی کنو۔ اتھوں رسیاں نال بنسی۔ اس کی وی پرو نا۔ وچے پرو، اس کی وی پرو، اس کی وی پرو۔ اس کی وی پرو۔ تے مڑی تے سٹو۔ تکی سکنو۔ ہتھے اٹھا ماڑے۔ اتنا بڑا سائز لگنا۔ ماشاءاللہ، زبردست سائز، گڈ سائز۔ اس کی وچے پرو رہا ہوں۔ اے پرو، پرو وچے۔ کنڈی لائی نا۔ ڈرنا کس تے؟ لپڑ سنا، کنڈی لا سنا، ڈیمیج ہونا پیا نا، مری جاسی یار۔ اچھا، کنڈی پئی وے نا، کدا پتکے نا مکا نہ دیو، فٹو لپڑی کنو، کیونکہ زخم ہوئی جانا سی، پھر مری جانا، جینا نہیں رہنا۔ چلو جی، اے جانا پرونا پیا، اساں اپنے ڈورا تکنے، تکو ڈور کسا چھکی پئی وی۔ اس کی دیکھو، اسی تکنے آں کیا ہے، چیک کرنے آں۔ ماشاءاللہ، ایک تیر سے دو شکار۔ آ تکے نے، یہ تری دفعہ لگے۔ کیا آئی؟ اوہو، چلو خیر ہے۔ کونی خیر ہے، یہ ہوتا ہے، چلتا ہے، کونی گیم ہے۔ ٹینشن نہیں کینی، اور دیسی۔ جی واہ، تکو جی گڈ سائز، اے وی اس نے پورے کھل نہ ہوئے، اے وی اس نے پورے منہ ہے روٹھا، تکی سکنے ہو۔ ہتھا روٹھا جی۔ ہتھا روٹھا، ماشاءاللہ گڈ سائز لگا جی۔ اے ڈرنا جی لوڑا تھوڑا جا اتھرا ہے۔ اے تکو نکا تے بڑا دوئی پی، ماشاءاللہ گڈ سائز جی، زبردست۔ تکو جی ماشاءاللہ لگا ایک کالا بانس مکی۔ ماشاءاللہ کوئی 1.5 کلو، 1.25 کلو نے لگ بھگ۔ اے تکو سوہنا پیس ماشاءاللہ۔ کالا بانس۔ کیا ہی بات ہے مانا، تکو اس اکھ تکو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک لگی گیا حسنین نا؟ کلاس ماری، میں تاں ہاں تے تکی ہوئی ہے۔ واہ۔ اے تکو جی کالا بانس۔ میں کئی گل کرنا سا، میں کوئی بڑی مچھی کونی لگی۔ میں کئی گل کرنا سا، میں بڑی مچھی کونی لگی۔ پر ماں دا نے صبر کر لگسی تک۔ انشاءاللہ صبر، صبر اچ بڑی چیز ہونی۔ کیا خیال ہے؟ یہ گل۔ چلو جی، ماشاءاللہ زبردست ہوئی گیا جی۔ تکو اچانک لگا ایک دم ہی۔ اے آنا کیا چیز ہے، میں کیا بتاؤں، نہ باہر نکلسی تاں پتہ لگسی نا۔ ناڑے اس کی جڑی ایک خامی ہے نا، ہمیشہ آنا، ہاں، تگڑی ہے، نکی ہے، تگڑی ہے، نکی ہے۔ میں او جا باہر نکل تے پتہ لگسی۔ ماشاءاللہ جی، زبردست ہوئی گیا۔ آنڈ پوری ہوئی گئی اللہ نے حکماں نال۔ ماشاءاللہ گڈ شکار ہوئی گیا اج۔ اگا مزید جاری ہے جے، تقریباً 10-15 منٹ ہور منٹ ہے نو ساڈے کول۔ تے مزید ٹرائی کرنے آں، اللہ تعالیٰ متا کوئی ہور مہربانی کرن۔ ماشاءاللہ لوڑے کی سپر لگا تے ڈور ساری بلچائی گیا، یہ تو کوئی ڈورا نی حالت۔ یہ تاں اس نی پرابلم ہے نا، بام فش نی۔ ہن دوستا، بلے بلے لگا رہو تے کڈنا رہو وچ۔ ہن ڈور کڈو نا، اس کی پٹاکنی دینی پینی، پٹاکنی نہ دیو تے اے بے ہوش نہیں ہونا۔ اے سرا ہے۔ ہن بلے بلے لگے رہو۔ بس۔ ایک اور بام فش جانے لپڑی، ڈور لکڑی کی سی جانے، لتاں ماری ماری ادھر آندا۔ اے تکو، ماشاءاللہ کتنا تگڑا ہے۔ میں نا اج کیا ہی بات ہے، ماشاءاللہ بہت زبردست شکار ہویا اساں دوواں کی۔ کیا ہی بات ہے، زبردست جی۔ داندا آندا کنڈی لئی گئی۔ اللہ۔ اگا بھی صحیح غلطی کیتی، کپا لئی گیا۔ جلیا سی، میں نسنا کتھا نسے۔ لتاں ماری داندا ہی۔ میں باہر ہو۔ فٹ بال بنائی گندا ہی۔ ہتھاں نال لپراں آرتا ہلے تک نسی جائے۔ اللہ۔ لتاں ہی اگا ہی سن۔ چلو جی۔ سب کچھ ٹھپن گیا سامان، کیونکہ ہن ٹائم ہوئی گیا ختم، نماشاں پئی گیاں، دینہہ شینہہ ڈب گیا۔ تو لاسٹ دیدار کرانے تساں کی جڑا اساں شکار کیتا، نکا موٹا مکس کیتا شکار، موٹا کیا کیتا، نکا ہی ہے زیادہ تر۔ اج تلاپیا نا زیادہ شکار کیتا۔ تے میں چلو اج تساں کی دسنے آں ٹوٹل شکار۔ او جانا بزی ہے، سانپ وی کڈی تساں کی دسنے آں اج ٹوٹل شکار ساڑا جڑا ہویا۔ اے تکی سکنے ہو، جالی اساں بھری وی اج۔ خالی چنگڑا اک ٹنگے آ اپر، باقی اے شکار تکو ٹوٹل سارا، تساں کی اج باہر کڈی تے دسنے آں۔ اے تکی سکنے ہو۔ اے شکار ہے جی ٹوٹل ساڑا اج نا۔ باقی اے جالی وچ وی ہے، اک سنگھاڑا ہے، باقی اے کالا بانس پٹھا، اے باقی تلاپیا سارا۔ ماشاءاللہ، زبردست سائز، گڈ سائز، ایکسیلنٹ سائز، بلکہ زیادہ ایکسیلنٹ سائز۔ ٹھیک ہے جی، تے اس نیاں کیا ہی باتاں میں آنا۔ نایاب چیز جی، بہت ہی نایاب چیز تے بہت ہی خوبصورت۔ اس تو بڑا بہوں ہی ویدا 2 کلو نا ہونا، ایک تقریباً 1.5 کے جی نا آیا ہے لگ بھگ اندازاً ایزیلی۔ تے اس تو بڑا جڑا ہونا 2 کلو، 2.25 کلو، اس تو بڑا جڑا کالا بانس ہے، جس کی کالو وی آخنے، جس کی کالا روہو وی کچھ بندے آخنے، کوئی کیا آخنے، اپنی اپنی انہاں نی ناں ہے، ٹھیک ہے، زیادہ اساں اسی کالا بانس آخنے آں، اس تو بڑا نہیں ہونا۔ کیونکہ اسی زور بڑا ہونا، یقین کرسو کتنا کا 1.5 کلو لگا، اے میں کڈن کوئی کنڈی ڈنگی کری گیا۔ ٹھیک ہے، اے جی کوئی سسٹم سارا۔ تے امید کرساں تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ شغل میلہ اساں لائی رکھیا تے بندیاں کی شغل میلہ میں آنا کہ چنگا لگنا۔ ٹھیک ہے جی، تے امید کرساں تساں کی ویڈیو چنگی لگی ہوسی۔ میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ۔ خدا حافظ جی، فی امان اللہ۔